سلام سلام، واش راكم؟ J'espère que راكم ملاح. انا ça va الحمد لله. عندي عوام وسنين ما درتش فيديو في يوتيوب، je pense من 2020 ولا 2019، والله ما شفيت، je pense 2019. L'essentiel راني عاودت وليت avec une petite vidéo خفيف ظريف، ماشي حاجة كبيره، juste une petite routine هكا في الصبيحه ديتكم معايا. Donc قلت نولي غير بالعقل، ندير لكم plutôt la voix off، c'est le plus important باش نفهمكم علاش ما عاودت وليت وعلاش عندي بزاف ما بنت في يوتيوب، est-ce que راح نولي pour de bon ولا طليت عليكم juste باش ناخذ خباركم ونمد لكم تانيك de mes nouvelles، parce que لحقوني des messages: كاهنه وين راكي، qu'est-ce que tu deviens et cetera، ولي اليوتيوب توحشناك. Donc قلت pour faire plaisir les abonnés الاولين اللي تبعوني depuis 2016، ربي يحفظكم d'ailleurs وربي يخليكم ليا ان شاء الله. Donc زادت عندي une petite fille سميتها اشراقو اشراق et en 2020. Entre temps, j'avais perdu aussi mon père, الله يرحمه ويوسع عليه. Je pense que هذه قلتها لكم, je sais pas ce que j'avais fait, je crois une vidéo موراها bien après. Donc اللي سمعت لي كلش وقعدت في انستغرام، d'ailleurs الانستغرام تاعي نخليه لكم juste là. Donc انستغرام كنت حاضره، قدرت نعاود نولي quelques mois après، mais يوتيوب جاتني vraiment ثقيله. Mais pourquoi pas ان شاء الله نسي نولي avec des petites routines هكذايا ماشي طوال بزاف. قولوا en tout cas في les commentaires ce que vous en pensez، واش راكم تسناو، est-ce que ماذا بكم des routines طوال قصار، un peu de tout. Voilà، est-ce que نكومونتي لكم la vidéo ولا نهضر لكم نحكي لكم حياتي كيما راني ندير دوكا، parce que je pense que c'est هاد la vidéo راهي باينه، غسل الماعن، طويل الحوايج، شغل عفايس ماشي جدد عليكم. Donc هاد la vidéo هادي تحفيزيه، c'est pour vous motiver، نمد لكم شوية motivation. هذا ما كان. Donc هاد الصبيحه كنت بعثت دراري la crèche، كانوا حين يقعدوا معايا، رانا في جوان. Voilà، je sais pas كنت حنبوستي لكم la vidéo، mais en tout cas كنت حنخليهم معايا ومن بعد finalement في la crèche داروا لهم une piscine، donc قلت نبعثهم باش يلعبوا مع صحابهم، ils profitent des derniers moments، وان شاء الله juillet باينة بلي يقعدوا معايا. Donc je vais essayer de faire des vlogs كيما كنا نديرو زمان، شوية بحر، شوية تحواس، préparatifs تاع pique-nique et cetera. اذا ça vous intéresse قولوا لي. Je sais pas est-ce que راح يكونوا les vues، je pense que راح تكونوا juste 100 personnes اللي حيشوفوا les vidéos ديالي، parce que ça fait très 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 longtemps ما بوستيتش. ال compte تاعي d'ailleurs تغلق، لازم نعاود نحل le compte. Voilà، راني نحكي لكم في حياتي تاع الصح. Donc كي نطولوا بزاف في يوتيوب ما نولوش، en fait يغلقوا les vues، يحبطوا، تصرا une chute libre. Mais معليش، je vais essayer de revenir غير بالعقل ونشوف d'après l'algorithme تاع يوتيوب، اذا شفت بلي كاينه une réaction، كاينه une réactivité، ان شاء الله نعاود نولي بالعقل بالعقل. Je vais essayer au moins une vidéo par semaine. ما نديرلكمش des promesses parce que نقدر ما نوليش، ولا بالكم كي يكون عندكم un bébé ولا يتبدلوا كامل الحسابات. Je pense que vous êtes la plupart فيكم des mamans وعلى بالكم ce que c'est. Donc هاد الصبيحه درت une petite routine du matin، juste طويت الحوايج. وشنو كانوا عندي بزاف الحوايج parce que كانت سخانه، donc غسلت énormément وطويتهم كامل. دوكا وليت كي نطوي الحوايج نخبيهم directement، ما نخليهمش كامل يترينيو فوق طابله ولا فوق البونك ولا peu importe. نطوي نخبي direct، نديرهم par catégorie باش كي نروح نخبيهم يجوني ساهلين. Donc voilà، j'ai vidé le lave-vaisselle، عاودت عمرتو، درت le lit ديالي vite fait bien sûr، وشوية تفتفت منه من ومع الاخر كامل j'ai pris une bonne douche. Donc كيف كيف j'ai partagé معاكم واش استعملت، juste à titre d'information، هذا ما كان pour partager معاكم. Donc هذه هي، j'espère que تعجبكم la vidéo تاع اليوم، j'espère que تحفزكم، surtout تمد لكم de l'énergie، طاقة ايجابيه، parce que هذاك هو الصح، c'est le plus important، هذا هو le but تاع les vidéos ديالي sur يوتيوب كيما على بالكم depuis 2016. Donc حبيت نشكركم بزاف اللي رايحين يشوفوا la vidéo، قعدوا حتى لدوكا même si مانيش نبوستي. Voilà، donc نقول لكم تهلاو في روحتكم وفي الناس اللي تحبوهم، et à très très bientôt ان شاء الله، نتلاقاو في les commentaires.